اڳوں فرمایا، پیٹ دے اندر رکھݨا تے چئی رکھݨا، اے ݙدھ پلاوݨا کل 30 مہینیاں دے اتے مشتمل ہے۔ سامعین ذی وقار، جیڑھا پہلا جملہ ہے، اے تثنیہ دا ہے، ایندے اندر ماں باپ ݙوہائیں دا کٹھے ذکر ہے۔ اڳلے جیڑھے ترائے جملے ہن، انہیں وچ کلا ماں دا ذکر ہے۔ اتھوں کوئی اے نہ آکھے کہ ماں دی خدمت زیادہ تے ابے دی خدمت گھٹ، نہ۔ ہاں، نرمی اچ حق اوندا زیادہ ہے جیندی خدمت زیادہ ہووے، لیکن انصاف دے اندر ماں باپ ݙوہائیں دا حق برابر ہے۔ سامعین ذی وقار، خاص طور جیڑھے نوجوان ٻیٹھے وے، توجہ کریسو۔ ہݨ اتھاں رب دا قرآن اعلان کریندا پئے، اساں انسان کوں حکم ݙتے او اپݨے والدین دے نال سوہݨا سلوک کرے۔ اور سامعین ذی وقار، جیڑھے ویلے والدین انسان دے اتے راضی ہوون، او ول جیڑھی عبادت کرے، اللہ قبول کرے۔ اگر والدین ناراض ہن، رب کریم کوئی عبادت وی قبول نہیں کریندا، خیرات کرے رب قبول نہیں کریندا، صدقہ زکوٰۃ رب قبول نہیں کریندا۔ جیڑھے ویلے والدین راضی ہوون، ول اللہ کریم وی ہر عبادت قبول کریندا۔ اور والدین دی عظمت کتنی ہے؟ نبی پاک نے فرمایا، ݙیہاڑے قیامت دے سب توں پہلے میں مصطفیٰ کریم جنت دے اندر ویساں۔ حضور نے فرمایا، میں محمد توں پہلے کوئی جنت دے دروازے کوں ٹچ ہی نہیں کر سکدا۔ حضور فرمایا، جیڑھے ویلے میں جنت دے دروازے تے آساں، دروغہ جنت پچھسی، کون؟ میں اپݨا ناں ݙسیساں۔ تے او دروغہ جنت قسم چا کے آکھسی کہ میکوں اللہ کریم نے کھڑایا ہی ایں واسطے ہے کہ دروازہ کھولݨا وی میݙے سوہݨے محبوب واسطے ہے۔ نبی پاک نے فرمایا، جیویں میں جنت دے اندر داخل تھیوݨ پوساں، ہک عورت وی میں محمد دے نال جنت وچ ونڄݨ پئے ویسی۔ حضور فرمایا، میں اوندے کول پچھساں کہ ݙیہاڑے قیامت دے سب توں پہلے جنت وچ ونڄݨ والا میں محمد کریم ہاں، توں وی میݙے نال جنت وچ ویندی پئی ہیں؟ حالانکہ حضور ڄاݨدن، صرف ساکوں ݙساوݨ واسطے۔ نبی پاک فرمیسن، میں کول پچھساں۔ او عورت عرض کریسی، جی ہا یا رسول اللہ، میݙا حق ایہو ہے، میں تہاݙے کٹھے جنت وچ ونڄاں۔ حضور فرمیسن، تیݙا حق ایہو کیویں ہے؟ توں میں محمد دے کٹھے جنت وچ کیویں ونڄیں؟ او عرض کریسی، یا رسول اللہ، میں جوانی وچ بیوہ تھی ڳئی ہامی، میݙے چھوٹے چھوٹے ٻال ہن، میں اپݨی جوانی اپݨے ٻالاں دے اتے قربان کر ݙتی ہے۔ میں ایں وجہ توں ݙوجھا نکاح نی کیتا کہ میں اگر ݙوجھا نکاح کریساں، میݙے ٻال رل ویسن۔ اپݨے ٻالیں دی وجہ توں میں اپݨی جوانی ٻالیں تے قربانی کر ݙتی ہے، ایں واسطے میں ݙوجھا نکاح نی کیتا۔ حضور فرمیسن، ہاں، ول تیݙا حق ایہو ہے، توں میں محمد دے کٹھے جنت، توں میں محمد دے کٹھے جنت وچ ونڄیں۔ اچھا قبلہ، جوان اولاد تاں جوان اولاد، اے جیڑھا عورت دا حمل ضائع تھی ویندے، 2 مہینے دا ٻال، 3 مہینے دا ٻال اگر جیڑھا ضائع تھی ویندے، حدیث دے اندر ہے، اللہ کریم اوں ٻال کوں ݙیہاڑے قیامت دے پوری شکل ݙے کے اٹھیسی۔ اے حدیث دے الفاظ ہن۔ الحمدللہ میں اپݨی گفتگو دا ذمہ وار ہوساں۔ اے حدیث دے الفاظ ہن، ݙیہاڑے قیامت دے اللہ کریم اوں ٻال کوں پوری شکل ݙے کے اٹھیسی تے او ٻال اللہ کریم دے نال لاݙ کریسی، حجت کریسی، میݙے ابے کوں بخش، میݙی اماں کوں بخش۔ حدیث دے الفاظ ہن، حضور فرمایا، اللہ کریم وی ول اوں ٻال نال لاݙ فرمیسی کہ اوئے میݙے بندے دے نامکمل ٻال آ، توں میں رب دے نال حجتاں کرینے، توں میں رب دے نال لاݙ کرینے، ونڄ اپݨے ابے دا ہتھ پکڑ، اپݨی اماں دی ٻانہہ پکڑ، جنت اچ گھن ونڄ۔ نبی پاک نے فرمایا، ݙیہاڑے قیامت دے ایں منظر کوں ݙیکھ کے کافی لوگ رشک کھڑے کریندے ہوسن کہ کاش ساݙا وی ہک نکا جھیاں ٻال مر ڳیا ہووے ہا، اڄ ساݙا وی ہتھ پکڑ کے ساکوں جنت وچ گھدی ویندا۔ اے نبی پاک دا فرمان ہیوے۔ اور سامعین ذی وقار، یاد رکھاہے، نوجوانو، اڄ والدین دی خدمت کرو۔ والدین اگر حیات ہن، انہاں دی خدمت کرو۔ دنیا تے چلے ڳئن تاں ول انہاں دی قبراں دے اتے ونڄ کے ایصال ثواب کرو، کیونکہ میرے کریم نبی نے فرمایا، اے راضی ہن، میں مصطفیٰ راضی ہاں، اے راضی ہن، میں خدا راضی ہاں۔ رب دی عزت دی قسم ہیوی، اگر والدین ناراض ہینی تاں بھاویں شاہ رکن عالم دے روضے تے ونڄ ٻاہویں، بھاویں بہاؤالدین زکریا ملتانی دے دربار تے ٻاہویں، یا گولڑے والے دے دربار تے ٻاہویں، یا مدینے آلے دے دربار تے لڳا ونڄیں، رب دی عزت دی قسم ہے، نہ انہیں کجھ ݙیوݨے، نہ مدینے آلے نے کجھ۔ پہلے انہاں کوں راضی کر، توں چھوٹا جیہاں آویں۔ اچھا قبلہ، میں جیڑھے الفاظ تلاوت کیتن، انہاں دے اتے ہݨ ذرا غور کرائے۔ ہݨ رب نے قرآن کریم دے اندر فرمائے کہ ماں انسان کوں پیٹ وچ رکھدی ہے بڑی تکلیف دے نال، جنم ݙیندی ہے تکلیف دے نال۔ ہݨ تساں اے ݙسو، کوئی ایسی تکلیف ہے، بندے دی تکلیف وی ودھدی ونڄے تے بندہ آکھے سبحان اللہ؟ نہیں نا۔ ہک ماں ہے، پیٹ دے اندر ٻال وی ودھدے ویندا، ماں دی خوشی ودھدی۔ کملا، جیڑھی تیرے تکلیفیں دے اتے خوش تھئی ہئی، توں اوندی خوشی دے اتے تکلیف محسوس کرینے۔ اڄ اماں ابا ٻڈھڑے تھی ڳئن، او کھنگ پوون، تیݙی فیملی ڈسٹرب تھیندی ہے۔ آیا کتھوں ہے، کیڑھے مقام توں آئے؟ رب دی عزت دی قسم ہے، بھاویں سدرہ توݨی وی چلیا ونڄے، انہاں دی جتی برابر وی نہیں تھی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ حدیث پاک دے الفاظ انی، نبی پاک دی ذات جلوہ گر ہئی۔ مفتی احمد یار خان نعیمی کوں لکھے، حضور دی ذات جلوہ گر ہئی۔ ہک صحابی حاضر تھئے، عرض کریندے، یا رسول اللہ، میں منت منی ہئی، میݙا فلاں کم تھی ونڄے، میں جنت دے دروازے دی اتلی چوکھٹ وی چمساں تے تلویں چوکھٹ وی چمساں۔ یا رسول اللہ، منت پوری تھی ڳئی ہے، جنت اچ تاں ونڄ نہیں سڳدا، ہݨ کیا کراں؟ نبی پاک نے فرمایا، اماں ابا جیندے نی؟ جی ہا یا رسول اللہ۔ حضور فرمائے، ونڄ، ابے دا متھا چم چا، اماں دے پیر چم چا، رب تیری منت کوں پورا فرما چھوڑ۔ نال ہک ٻیا غلام ٻیٹھا ہا، ٻیا صحابی ٻیٹھا ہا، عرض کریندے، یا رسول اللہ، اگر ایندے والدین دنیا توں رخصت تھی ڳئے ہووے نا، ول کیا کرے ہا؟ نبی پاک نے فرمایا، رب دی رحمت کوں تھوڑا سمجھے وے، اے انہاں دے قبراں دے اتے چلیا ونڄے ہا، باپ دے سراݨے آلے پاسوں بوسہ چا ݙیوے ہا، اماں دے پیراں آلے پاسوں بوسہ ݙیوے ہا، رب ول ایندی منت کوں پورا فرما چھوڑ۔ اور پتر دی ڳالھ کیتی، ہک ٻئی حدیث پاک بھی سماعت فرماؤ۔ نبی پاک نے فرمایا کہ اللہ کریم کہیں کوں ہک دھی ݙیوے یا ݙو دھیاں یا ترائے دھیاں ݙیوے یا اس توں زیادہ ݙیوے، اچھے طریقے نال انہاں دا باپ انہاں دی پرورش کرے۔ حضور نے فرمایا، بالغ ہووݨ توں بعد انہیں دا نکاح کر چھوڑے۔ نبی پاک نے فرمایا، ݙیہاڑے قیامت دے او وی میں محمد دے نال مونڈھا ملا کے جنت وچ کھڑا ہوسی۔ حضور نے فرمایا، جیویں اے ݙو انگلی برابر ہن، ایویں میں محمد دے مونڈھے نال مونڈھا ملا کے او جنت وچ کھڑا ہوسی۔ تے جیڑھی دھی کوں اساں ݙیݨ سمجھدے ہیں، جیندا حق کھاوے نے، اوہی دھی دے بارے نبی فرمائی۔ اتھائیں ہک سرائیکی دا شاعر ٻول پئے، دعائیہ کلمات ݙے کے آہدے، شالا دھی دا بوچھݨ قائم رہی، دھی منگ خیراں لکھ ٻہندی ہے، بݨ نوکر تیݙے ویہڑے دی، او چݨ ڳلیاں دے ککھ ٻہندی ہے، او شاہین توڑے کوڑیچ پووں، اکھ نیویں او کر ٻہندی ہے، او پتر تیݙے سئیں سامݨے تھیندے، دھی عزت تیݙی رکھ ٻہندی۔ تیں پتر کوں ملک تے خان بݨائے، تیکوں دھی نماݨی نئیں نظری۔ بیمار ہاویں پیا کھٹڑے تے، ݙیندی بھر ہئی پاݨی نئیں نظری۔ شاہین بھلائی رب ݙاڈھے کوں، تیکوں موت دی گھاݨی نئیں نظری۔ جائیداد کرئی چا پتر دے ناں، تیکوں دھی نماݨی نئیں نظری۔ سامعین ذی وقار، توجہ ہے؟ بلند آواز دے نال سبحان اللہ آکھو۔ عزیزان محترم، میرے کریم نبی دا ٻیا فرمان سݨ۔ حضور فرمایا، جیڑھا کہیں یتیم دی پرورش کرے، اے حدیث دے الفاظ ہن، اتھاں اے شرط وی کائنی۔ حضور آپ تشریف۔ سبحان اللہ، اچی الاؤ۔ نبی پاک نے فرمایا، جیڑھا کہیں یتیم دی پرورش کرے، اے شرط وی کائنی یتیم اوندا رشتہ دار ہووے، اوندا ہمسایہ ہووے۔ نبی پاک نے فرمایا، او یتیم جیڑھا وی ہووے، ہووے یتیم ٻال۔ نبی پاک نے فرمایا، اوندی سوہݨے طریقے نال کوئی پرورش کرے چا تے اوکوں روزی لائق بݨا چھوڑے، ݙیہاڑے قیامت دے او وی میں محمد دے کٹھے جنت وچ کھڑا ہو۔ رب کریم دی مخلوق نال وی پیار کرݨا اے ساݙا حق ہے۔ اور عزیزان محترم، اے یاد رکھائے، حضور دی حدیث ہے، سرکار نے فرمایا کہ جیڑھے ویلے انسان دنیا توں ویندے، مشہور حدیث پاک ہے، اوندے نامہ اعمال والا جیڑھا سلسلہ ہے، او منقطع ہو ویندے۔ لیکن حضور نے فرمایا، ترائے عمل ایسے ہن جیڑھے مرݨ توں بعد وی اوکوں قبر وچ فائدہ ݙیندے۔ حضور نے فرمایا، سب توں پہلے صدقہ جاریہ کر ونڄے، مسجد بݨوائی سی، لوگ نماز پڑھدن، مدرسے دا انتظام کیتے سی، ٻال قرآن پڑھدن، رستے دا انتظام کیتے سی، پاݨی دا انتظام کیتے سی۔ نبی پاک نے فرمایا، انتظام کرݨ والا دنیا توں چلیا ڳئے، لیکن اس صدقے دا ثواب اوکوں قبر وچ ملدا پئے۔ ݙوجھا حضور نے فرمایا، کہیں کوں چنڳا ہنر سکھا ونڄے، اوندا ثواب وی ملدے۔ تریجھا حضور نے فرمایا، اگر اولاد نیک ہووے، اپݨے والدین دے واسطے دعا چا کرے، اللہ اولاد دی دعا دے صدقے نال وی والدین دی بخشش فرما چھوڑے۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام، آپ دی قوم آپ دے کٹھے ہے، آپ سفر پئے کریندن۔ چلدیاں چلدیاں ہک قبرستان دے وچوں حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام اور آپ دی قوم دا گزر ہویا۔ ہک ایسی قبر آئی جیندے قریب حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام پہنچے، جیڑھے انداز دے نال چلدے آندے ہن، جیڑھے ویلے اوں قبر کولوں پہنچن، جیڑھے انداز نال چلدے آندے ہن، اوں کولوں تیز چلݨ لڳ پئے۔ امتیاں نے عرض کیتی، اے اللہ دے پاک نبی، خیر تاں ہے، تیز چلݨ دی وجہ کیا ہے؟ اللہ اکبر۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام آپ نے فرمایا، میرے امتیو، جیڑھا فلاں قبر والا ہے، ایندے اتے رب دا عذاب پیا تھیندے۔ آپ تشریف گھن ڳئے۔ جݙݨ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام ول واپس گزرے، اوہی مقام تے آئے، جیڑھے انداز نال چلدے آندے ہن، اوں کولوں وی آہستہ چلݨ لڳ۔ جݙاں ڳئے ہن تیز، واپس آہستہ۔ ول امتیاں نے عرض کیتی، اے اللہ دے پاک نبی، ہݨ آہستہ چلݨ دی وجہ کیا ہے؟ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام آپ نے فرمایا، میرے امتیو، تہاکوں مبارک ہووے، جیڑھے قبر والے دے اتے رب دا عذاب پیا تھیندا ہا، ہݨ اوہی قبر والے دے اتے رب دی رحمت دی بارش پئی وسدی۔ سامعین ذی وقار، اگر توجہ فرماؤ، ہݨ عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام کون ہن؟ جیڑھے معراج دی رات تہاݙے تے میرے لجپال نبی دے پچھوں ہتھ ٻدھ کے کھڑے ہن تھئے۔ ہݨ قبر بند ہے، اوپن کائنی، قبر دے اتے کئی مݨ مٹی ہے، لیکن حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام تہاݙے تے میرے لجپال نبی دے مقتدی ہن پئے، تہاݙے تے میرے لجپال نبی عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے امام ہن پئے۔ جیڑھے ویلے عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی نگاہ اتی مݨ مٹی دے تلے ونڄ سڳدی ہے، اے تاں مقتدی دی نگاہ دا کمال ہے، تے امام دی شان دا اندازہ ول کون کر سڳدے؟ امام کتنی عظمت والا ہوسی۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے رب دی بارگاہ وچ عرض کیتی، مالکا، ایہی قبر والے دے اتے پہلے تائیں رب دا عذاب ہا، ہݨ تائیں رب دی رحمت، وجہ کیا ہے؟ رب نے فرمایا، پیارا عیسیٰ، ہاں ہاں، اے مرݨ والا ݙاڈھا گناہگار ہئی پیا، ݙاڈھا بدکار ہئی، جیڑھی وجہ توں عذاب قبر وچ مبتلا ہئی، لیکن جیڑھے ویلے اے مرݨ لڳا ہا، ایں اپݨی گھر والی کوں وصیت کیتی ہئی، میݙے مرݨ توں بعد میݙے گھر دے اندر چاہے اللہ کریم بیٹا عطا کرے یا بیٹی عطا کرے، سب توں پہلے رب دے کلام دی تعلیم ݙیواویں۔ رب نے فرمایا، پیارا عیسیٰ، میں ایندے گھر وچ